که سنگتان دیوانا ما چونیا دیگه دو سپیکر هستم ماهانی ودارائیں سنگت کمال و سنگت قاضی ریحان چوکے آہانی کے رگونڈے مسئلہ کنگائیں بگندے کمی سات پد گما حوال ببا وڑا ماوتی دیوانا بندات کنے میں دیوان گوادرے کے پروٹیسٹی بیگائیں ہمیہ درگتائیں میں گما حواریں سنگت حمل حیدر بالاش قادر ڈاکٹر حنیف شریف سنگت قاضی ریحان داد و سنگت کمال بلوچ ماوتی دیوانا بنداتا گوں بالاش قادرہ کنے چونکہ بالاش قادر گوادر جہمنندی شہر بڑیا اودے مردماں زانت تو اودے کستیں جاوران شہر وڑیا زانت شہر وڑیا مارا گوشت کا سنگت بالاش قادر ما گندگائیں کہ یک بلائیں کچیا گوادر تہا یک مظاہرہ بیگائیں محلوق کانی کہ ہما بنیادی لوٹ ہستا معنی خاطرہ شما اسے چون گندے او ای مظاہرہ پرچہ بیگائیں. السلام علیکم پلن دیوان ریاضن منی توارا کم پیدا کہ تو من کنٹینیو کرنا ہوتی گپا جی توار پیدا لیجیے بہتو آدھے سرا ایوڑے چستو ایر مدیستگاں رواتا بیگاں اور بلوچستان تو کا ہرچ طبقہ بھی نو دربر بھی استاد بھی ڈاکٹر بھی یا کہ مائی گیر بھی یا کہ مزدور بھی کجام بھی کلاس آتو وغیرہ کجام بھی طبقہ آدھے نندو کی مرتمہ وغیرہ مدام روڑانی سر ترگندگا کے مدام نارو چیوا ترگندگا کے اصلا گوشن کہ بیچارے یک چیزیں ہستے تو مردمانی تو کا اگر ما گوادرے وادے کی گپا زیریں تو آؤ مردمانی تو کا مردمانی اندرہ یک چیزیں جو شگائیں لاڈ ورگائیں تو ہمیں لاڈ ورگے پروسیس اچھے سکباز دیری مرچی گپی نہیں مرچی کے گوادرے تو کا ہزارانی کچا جنے آدم زال بول روڑانی سر درکایا یا کہ ہزارانی کچا مردین آؤ دنشتگاں مخلوق کے اما یک جوشے گے لاڈ ورگے یک پروسیس یہ چھے مخلوق گوستا آئیے مثال ہے کہ بچر تو اروچ ہوتی لوگا چھے درکائے زندگی کجام بھی پیڑے یک مردمی بھی اگر کسی طرح امنچو آخریتا کے تنکاں کسی امنچو طرح ستائنی کے گوڑ سراتی کر رہا ہے چرا پشنک بھی بلوچی ایک وطلے ہستے کہ چی گوشاں کو چکا کے زیادہ تو کہ ڈوک جنے چڑینے مارے کسانیہ ہمیں گوشتگے کہ تو کچھ اکے کے سک چڑینے اتر اچ نگوشی بیوسیں بیواریں کبتا جا گئیا بلو وادی کے زیادہ تو ڈو کی جنے گڑ سر مجبور بھی کہ تیسرا وقت کا ترا وارت کا اگر ترا وارت کت نکا ہمچو بے یا ٹیگیں بلے تیسرا وقت علم کت کا تھی تو ہمیں مثالیں منی تھی مطلب چاگردہ ادا معلوق یا کنچیں ذہنی دباوی آماچ بیتا مرتم یا کنچیں ایک تسلسلی یا چھ گوستگاں کہ ہمیں مائی گیر بچرا او دا منتوزانے کی گیشتر کہ آبادی استیں دریا ورتا ما باز برش ہوتا کہ میں جاگا مودا ما سنگت کی روئیں دریائے دپا ما کیا ہوٹل استیں او دا چائے ورگا روئیں بیگا ہا تو ما وقتاً فوقتاً ہمیں دا کہ لانچ جوڑ ما یا کہ مائی گیر استان گونڈو استان میں جاگا مودائیں سنگت دیں ایک ڈسکشنیا یا کہ چیزیا ما سنگت کے اودا روئیں تو ما امودا نندے ما بعضی چیز دستا اودا تو ایک لس مردمی لس مائی گیری اچ جست بکان آئیے ایکسپریشن آئیے تاثرات ہمچو لاڈ ورگایا ہمچو ایک بیزاری کیفیتی تو گندے کیا سک باز ای چیزا چھ بیزاریں تو ای راستیں گپے کہ آخر یا وادی کے مردم کے انہیں تسلسلی شکار باں بیزار باں تو مخلوق مجبوری شیں کہ روچی نہ روچی درکے اگر روچ مخلوق ارجی گئیں تر ساماچ بھی بیت کان مخلوق کے اندر تو توانا ہم پولت کنے مردمانی تو کا ایک ترسیا ات کت کان بیاٹی گئی انچیں مخلوق کے تو کر رہا گندے دریا وردانی کر رہا گندے عام من لس مالوک کر رہا گندے قاضی شرطر زان تو دو گوادرہ کر روئے کریمو کوٹلا منندے میں وہ گشتر سنگتانی جاگا ما جاگا پبلک پلیساں کریمو کوٹلا کے طور وہ نندے تو منی آلہ گوادر کے سنیریو ہستے میں شمارا سجسٹ کنا یک دو میڈیا سنگت یک وقتیت کے تا وائس آف امریکہ دگے میڈیا سنگت یک اندے واسط اللہ خانت کے گا اوشما
कवर कना तो माइया डायरेक्टली करीमो को उठला बोर्तगा पता में दरिया वर्दानी की लांच जोड़ने की जागे आवदा बोर्तगा तो शुमारा हम सजेस्ट कना मनियालो शुमारा कसी अगर लाइव प्रोग्राम है ये जीड़ा इसरा मर्ची ना बिका कि ग्वादरे तो कर रवागा चला गए तो करीमो को उठला अगर कसी बरो तो ये प्रोग्राम ही बिकन तो आवदतर लस मर्दम दस कपी अगर मन मर्ची गप्पी जना अम्मल गप्पी जा डॉक्टर गप्पी जा तो मैं तासरात बिल्कुल देगे बितकुत कना माँ गप जने भले माँ अमा मर्दमन के जज्बात अस्ता या लस दरिया वर्दे के शोभा के दरिया सरगेरगा सारी पंच बजा कहते करीमु कोटला चाय वरगा या कि बेगा वातरिया वादी क्योंकि बूजी का नंगर का आपदा कहते करीमु कोटला चाय वरगा तो आउदा तो बेनिंद अगा मंगुशन कसी बेनिंदी गोश बिदारी न तना गोश बिदारी बल्कि फील बेका मार वक्त ही फील को तगा महसूस को तगा जेड़े तगा आउदा तो बस हेच मगोश दो मर्दों के निश्ता दो तीर मर्द निश्ता या कि दो बचक वतमा होता वरना निश्तगा वतमा होता नहीं क्या नहीं वो कन्वर्सेशन चली हमें चाय दरमियाना तो आइए तो कति सक्के मतलब लॉन्ग कन्वर्सेशन है वो बाज डिप तक गप जना तो सरपद बे के अवदे मालूक के जेड़ा छी तो मतलब बनी गुशे के मकसद हमेशा क्या होता कि लस मालूक के हमें बज्जगी हस्ते हमें बज्जगी या मालूक कच्चे बेजारी और तो सर कोथा के मालूक नु वती आखिरी कंडगा सर बिता मर्चिन चोरूचे मिचर मर्दम नेश्तगा लस मर्दम दर कब तगा और आरुच की कोस्टल हाईवे बंद बितगा बेउदा मर्दम दर कब तगा तो ये चीज़ वत अंदाजा जनक भी के मर्दम छेद्दा ताकि एक्सेस ama bezariye amacam bazzigiye amacam क्या किया दर कब तक तो मामी सरपत भाई जोन्स के बेगा है कम से कम ई जोन्सा विचर तेसरा बलूचिस्तान तो का अर्थ जागा सोरोपोरी वित्ता ग्वादरे तो का बलाई एक तुरसी खौफ ही बित्ता भले ही खौफ अमा मर्दमा वत दर को था वत कश्यता क्या मालूक कर जोर होती पादानी चेहरा मालूक क्या आवाज तवारा उदे माइगीरे के तवारस्ती आया इरमुश कनक लोटा नोदर बरे तवारस्ती आया इरमुश कनक लोटा मा मुदा मम्मी गप्पा जने के तो जबरदस्ती ये चीजें अर्चुन दबाएंगे या के पादन चिर लगत करने की कोशिश बेका कम से कम आइए आवाज आइए तवार अल्लम यक्रोच डर के तो हमें सिचुएशन ही आउदा कि मर्दम दरद के गा तो मन सरपदबा के ही के जोन जस्ते या के लस मर्दुमी जोन जिए द्रोशम गिप्ता और मर्ची मनु की प्रेस कॉन्फ्रेंस के चारा गए था आउदा के हम पेसर ग्वादर को हक दो के हम बैनर पुश्ता लगता मर्ची बदल कनक बित्ता हक दो बलूचिस्तान को हमें नाम सराइर कनक बित्ता तो लस मर्दोनी एक जुनजे महलूक को पाद कप्ता अमा सिस्टमानी बेजारी है के मालूक का मर्ची चिंचो साल है कि तो एक मर्दुमी दरिया रवग नैले यक मर्दुम यार गप जनक नैले यक मर्दुम यार मतलब छूनी एक अंचिन सिस्टम है कि अजीब गप्पे एक मर्दुमी होती लोग अच्छे दर के तो आइयर जुस्त कनगा है कि एक मर्दुमे के वती जमीन सराय वती लोग सराय एक दरामद मर्दुमी बेते हैं ये चम पेश बेदारी क्या ये चमसोर पेश बेदारी या कि नौदर बरी कुए सरा रो मना भी बाज बरा मतलब हमें चीज अजीब लगी मामू एक मर्द अमा जमीन ने एक मर्दुम या ग्वादर के चौक कस्ता वरना नहीं मगप्पा कना नौदर बरस्ता आ भीगा हरवा दरकप बातिला रवा सैलो स्वाद रवा पिकनिक रवा शफानी शप मर्दो ममुदा भी खुद कना दरिया लंबा रवा बोले बाज बरा वादे की तो रवे तर दारक भी कुवे सरा रोगे आते रखे वती यमचो के तो एंट्री देखने इसे पद हम एक टाइम लिमिट ही तरह दाता उधर तरह इजाजत नहीं मतलब एक अच्छी चीज है कि तो मालूक के जिंदग बेगे हक के आज पॉलिटिकल राइट्स मखलूक के तो पच गए यगप्पी सरपद भी खुद कहाँ खिलाते मकसद अस्ता मखलूक की सोशल राइट्स तो पच गिफ्ता सरपद भी खुद कहाँ मर्दों भले हमारे की जिंदगी बेगे हक के तो अमिचो अद्दा था कि कसी मुदाखलत को कितनी जमीन ने सरा थी जैसा ते लोग था कसी अगर ये गप्पा बेजन के तरह डर वती जमीन ने सरा रवा गए इरादा दी मानी दर रोज शायरी ये किस्सा ही मशहूर था ग्वादरा एक जनाजा ही तो बेगा वाद भी मन संगतन गुश्तर के मारो दरिया लंबा निंदे माम तकरीबन ज्यादा वाद नहीं बल्कि पंच चश्मा आता कि नश्ते के तक तो मैं वादे की दरिया लंबा अमा जागा के हस्ते निंदगा शुते एक वहीश के बलाएं एक बदली का तो गिंदे के ग्वादर नहीं मतलब माँ के दरिया लंबा तरह बावर का तयाब दफा के मन निंदगा शुते तो आउद मन एक अजीब चीजें वती दिला वत फील कोशिश बजे अब बजे टाइम हर जागा एक
خوفی ترسی ارجا گروه نشت نکنه سایران کسنی چالو تو نزانه چونه مردم اوشتاتگا کیا اوشتاتگا مطلب امیچو تا کہ من یک انسانی منی ذاتی زندگی لہتی وتواکی استا من گام جنگ لوٹا من روگ لوٹا جاگے نندگ لوٹا سائی کشگ لوٹا ہمیں یک ہم منا چے پچ گرگ بیتا کہ من یک جائے گی نندگے آتے رہا یک باری بجیڑا بسوچا منا تو باور کا منا کہ ہمیں ماں سنگت بیتے گی پنچ جاگا تاتے ہوتی مٹ ہوتا حالانکہ من نندگا شو تگی تیاوے دفعہ گواتی وریں گپ پی جنے بلے ہمیں چیزا ہوں من مطلب حیران بیتے گا تو تیدا کہ جستے مانشی ہمیں سرپت باں کی محلوق کے زیادہ ہیں کستے مردمانی کی ہمیں زندگ بے گے حق کے درستیں چیزیں یلدے لس مردمے کی ہمیں زندگ بے گے حق کے آکے تو پچ گپتا یہ زبردستی تو ہوتی پادانی چیرہ گٹگیر کرنے کی کوشش کو تھا مرچے ای ہمار ریئیکشن در کپتا کہ بلوچستانہ اروادہ در کپی کے بلکہ یہ ہمیں سرپت بھی کہ ماں محلوقت دبائیں نہ یا کہ محلوق کا ایر جیگ کنا ایر دست کنا ترسو بیمیت ہوکا کنا تو یہ غلط فہمی ہے مردم ارچ صاحبہ بھی گڑ سرا لازم نہ لازم تو یہ زندگ بے گے مردم مسترے چیز زندگی ہے زندگ بے گے ایک کا تو کسی پچ گرے کیا وتی لوگ اج کسی درائے گا وتی زمین نے سرا کسی جست بگری ہے کہ کسی مرضی ہے سرا برو تو آ مردم آتے رہے کہ چی پش کپی اور ظاہر ہے آ مردم کی زندگی تو پچ گپتا یہ زندگی وتواکی تو پچ گپتا گڑ سرا کے ہما مثال مساریہ داتے گا تو ہما مثال دابا بھی جی منتور بالا جان دیگه یک گوندی جستی استا که یک سکه اهم نکته ای زرمبشه که ترولرانی که مسئله هستن جیڑے هستن ای چونی جیڑے بیچارے وہ کلیئر گپٹو منی خیال ہے کسی سنگتی میڈیا ان ٹچ ہیں ٹرولرنگ ٹرالرانی حوالے مرچی گپ نہیں او دا دریا ور درکایا بھلے افسوس گپ پیشیں کہ میڈیا یارا یہ مسئلہ مرچی اگا میڈیا ہمیں پرچی کے جونز ہمیں یہ سرا چستے مرچی اگا میڈیا یہ سرا چست بے گائیں یا کہ کوریج مل لگائیں ای گپ وہ ہستے بلے تو اگا پوشتا گروہ بیچارے ای جیڑا نہ کہ نیشنل میڈیا نہ کہ مقامی میڈیا نہ کہ انٹرنیشنل میڈیا اشیارہ کور کو تھا اور ننگ کے مان تو عام مردم اشیارہ ایک جیڑا ہی سرپد بیتے گی مساریہ گو زندگ بے گیا یک دریا وردے کی در کے آئیے چوک یا کہ آئیے چار گونڈو آمی دریا اسرا لاپ ورہاں صوبہ بام سارا روتے پدا واتر بھی ہوتی ادھار آگوں مائی گری آئے پدا ہمیں ذرہ زیری کے تو مطلب یہ چیزی کسی ہے گوادرہ بیتا اما سنگت کے گوادر سنگتاں شرطر زانا تو کہ دریا لمبا کے روے ہمیں وعدہ کے دریا ورد کے کھایا شکارہ چکایا ادا ترے خوبصورتیں چیزیں دس کپی تو برو بینند بیچارہ او دا دریا ورد کی کہتے ہیں ہوتی مائی گاں کے بہا کاں ہوتی سسٹم کیا یہ خالی باں ڈائریکٹلی روتے ہیں ہمیں دا دریا ایدہ پا کی دکان استا یا کہ توکا بازار ہے توکا تو پتا کہ لوگا کہ پیدل روگا بھی آئیے ہما اساز و سامان کے دریا ہے توکا برتگنگو بڑھا ہیں آنی امرائیے آئیے کاغذ دستائیں یا پلاسٹکی کے آئیے توکا ٹماٹر یا کہ مائی گاں یا کہ دگے چیزیں مطلب دکانہ چھے زورتگے آئیے برے گائیں تے لوگ خاطرہ مطلب یہ بھی زندگ بے گیا کہ یک مردمی وطی آئیے لاپ ہمیں چیزیں سرا یہ چوک ہمیں چیزیں سرا لاپ ورے گائیں اور تئی مردم کہتے ہیں دریا ہے تو کبارن آرٹیکل میل کے تو گوشہ گئے آو دا مردم کان ٹرالرنگ کنا تو اشیاء سرا منیا نا آو دا نمائندے ہیں بھی گپ جتا شرنگ وڑیا بار بار ہما کے کہتے ہیں اسمبلیاں نہیں توکا کہ بھی ٹرالرنگ بے گئے آو دے مخلوق سیاسی پارٹیاں ہم گپ جتاو آو دے دریا ورداں بزدگان درستان چے گیش پیریات کو تا میں جیڑا ٹرالرنگ بلے ٹرالرنگ کے ہستے ہیں یہ بالکل اسے کلیئرنگ اپی کسی سرپرستی اچھے بے گئے تو اگاں کسی سرپرستی مکان تو بیتکو تم نکا آو دا پشریز ڈپارٹمنٹ ہی ہستے ہیں تے ڈپارٹمنٹ انچو جوڑ کنک بیتا کہ ای ایک سوالیہ نشانی نا اما مائی گیر کی آئیے دریا ہے روگ آئے گا تو تی ٹوکن سسٹم ضرورت ہے یا کتی اجازت ضرورت ہے ابھی دا شد کت نکا پدا ہمیں تیابے تو کا چطور رکائی در ملکی کیستے محلوقت کت کان ہے کہ ٹرالر رت کت کنا ہے دا شکار کت کنا وہی کلیئرنگ اپنے جو ٹرالرنگ کے مسئلہ ہستے ہیں یہ نیشنل لیول ہے ایک انچے سسٹم ہے کہ اشیاء تو کا مزنی دستوار ہیں بلکہ منگوشت کت کنا ہمیں گپا مطلب کلیئرنگ گپے اگر تو بوشے کہ اشیاء تو کا دگے انگو آنگو کننگے ایچ گپے ضرورت نہیں اشیاء تو کا اسٹیٹ بیک مردما حقیقت گپے
اگر سندہ چکھائیں بھی سندہ لس محلوق کے ٹرالر بیت کت نہ کنا یا کہ گوادر یا مائی گیری ٹرالر بیت کت نہ کنا اگر پنجابہ چکھائیں مطلب سندھے اگر تو دریا چکھائیں کراچی چکھائیں شانی سر پرچہ کاروائی نبی پرچہ گرگ نبا اسی مسئلے وجہ شن کہ یہ کسانی مسئلہ ہی نہیں کرباں کروڑانی حسابہ بتا دے گئے اگر ٹرالر کہتے ہیں آودہ کہتے ہیں ہمیں ڈپارٹمنٹ سستا ہے کہ ہمیں مردم زیرہ پہازوں کے آنی سیکورٹی ذمہ واری آب بغیر آئیے صحیح کنگا چھے کتنا کنا او ٹرالر 12 آرٹیکل میلے گا پجن تو ورچ ویڈیو چارے دریا ورد کے رواں ایو ہمیں تیاب دپا تھا کہ ٹرالر کھائیں ہمیں جاگہ کھائیں تاکہ میں پست کت مکنا چدو دے انترنے ہیں باقی تیاب دپا ٹرالر کھائیں تو ٹرالرانی کے مسئلے ہیں یہ بالکل آو دے مائی گیرے مساریہ کو لا پہ مسئلے ہیں زندگی مسئلے ہیں یہ لوگ ہیں ہم کہ چولے آس روک بھی ہما جیڑے ہیں تو مائی گیر مرد کت کام بلے ہوتی ہمیں کہ لا پہ جیڑا ہستے ہیں لازم اشیا آترا اوشتی وہی انچن جیڑے کہ اشیا دنیا یا کاروباری بلکہ جوڑ بیتا جیڑے نہیں بلکہ کاروباری تو قدرست مخلوق کے اما مردمانی کی سرپرستی ہی بے گئے اور زندگی ہی کاروبار اتم کرنگ لوٹا مرچی کو جام مسئلہ ہیں کہ گوادر تو کا شراب ہے وائن اسٹور ہے کہ وادے گپی بچر یک گپی دا میں کلیئر ہیں جنا نا وائن اسٹور تو لیسن دا تگتی سرکار گورنمنٹ آف بلوچستان یا کہ تی ایکسائز ڈپارٹمنٹ لیسن دا کجام بھی جاگا کہ انچو وائن اسٹور پچ بیت کت کا تو آہاں نوٹیفیکیشن اولی روچے جاری کت کنے بند کت کنے تو دگے کستے ڈپٹی کمشنر نوٹیفیکیشن جاری کت کنے یا کہ دگے بلے اما کے مردمانی کے موقف ہیں یا کہ لوگ ہیں کہ ٹرالرنگ بند کان تو آئیے سرد حکومت اڑیتا یا کہ ارکس کے کہتے سرکار گوشی منی دستہ بے گا نہیں تو ظاہر ہے ادا ایک مسئلہ جیڑے ہستے کہ اشیاء 10 جن گے آترا یا کہ ای جیڑا ہر زیر گے آترا بلائیں زورے لوٹی بلے اما مردوں میں جیڑا زیرن کے آنی تو کا یوڑے وط یک سرپرستی کنگانا تو برائے راست ٹرالرنگ کے استے کاروباری جوڑ بیتا معلوم کے زیرہ بپول معلوم کے مائی گا شکار کھاؤ دریا ورد بزدگاں گجنگاں بیوساں تو ٹرالرنگ بالکل انچن جیڑ ہے کہ من نمی سرپدما یک جونزے معلوم کا چسکتا شاباشیں بلے من درستیں جیڑہانی حل گندگاں منی جند پرسنلی لیکن ٹرالرنگ کے ایشو ہیں من اشیت ننگتا یک حل منی جند پرسنلی گندگا نہیں پر چکے یک مردوں میں چون دستے وقت بلوچی اوشن چون وتی لاپا لگت جت کت کا تو یک مردوں میں چون ہما ٹرالر کے کھایاں دنیا بتا دے گایا دنیا کستیں ایسی یعنی سرا محلوق چلے گئے تو چون کا ایشیا بند کت کنا برل معلوم کے جونس چل دے ما روان دریا وردانی لس دریا ورد توار آواز ہمیں جونس کے منی زہرا مپول یا کہ منی اما کے لاپ وردی استے من تی کر سی پیک لوٹگا نہیں گوادر مردم تی کر پروجیکٹ آنی شیئر لوٹگا نہیں اگر تو سی پیک میٹرو لائن ٹرین اورنج لائن ٹرین تو پنجاب جوڑ کنے پول تو امودہ جوڑ کنے میٹرو بس سروس تو امودہ سی پیک پروجیکٹ جوڑ کنے وقت سیاست اسکالرشپ چائنا ہے گوادر نام سرا کہتے ہیں مردم پنجاب اچھے سلیکٹ بار رواں تو ادا یک ڈیمانڈ ہے یہ ڈیمانڈ آنی تو کانے تھے اسی طرح درستیں چیز مبارک بھی منی ہے کہ زیریں ماں کہ ہما چیزیں سرا لاپ ہو رہا یا کہ ہما چیزیں منی چولے آس روک پے گئیں کم از کم ہما چیزیں منا چے مپول تو جونز جاری ہیں میں امید ہمیشہ کہ ایک جونز لازم ہوتی آسریہ رو سر بھی چیدہ مردم صوبین با چیدہ بے صوب با بلے مسترین چیز ہما گپ جنگیں ایک جونز دیمت رائے گی جی منتور مارو وجہ قاضی ریحان نے مگا قاضی ریحان چونکہ عمود جہمنند گوادرے اہم شریع سرپدیں شریع زانگوڑ میں جست چا وجہ قاضی ریحان شک کے ہن چونکہ ما مدام عشق تا میں سیاسی کے چاگردے ہا ادا بلوچ را یک سیکولر قومی پہ دارگے مدام خبر میں عشق تا شما چیوشے کہ بلوچ سیکولر یا کہ نا مذہبی مردما جی یہ کہ ہم کے تحریک ہستے ہیں آئیے رہنمائی یا ملائی کنے گے شما اسے چی گندے چونی اثر دور دات کام بلوچ سیاسی چاگرد سرا جی جمال جان ما شمے منتوارا کے شمارا منی توار سر بے گئیں بلوچ شاگرد بارہا مامی گپا جنے و گمپار ہی گپا جنے کہ بلوچ شاگرد یک سیکولر شاگردی بلے ما یک چیزیہ وطما وطا چھو اوار توار کنگائیں کہ سیکولر ازم مانا و لادین بیگ مانا یک نہیں میں شاگرد سیکولر ہیں
دنیا کے اما مذہب استا اریک کی ہمیں چاگردتا یہ آزادی استی مدیستا کہ کجام ہم صدقی مانوک بھی اما صدق مانوک بیتکاں اچھے وڑا وتی مذہبی راہ رابندانی سرا روتے ہیں آئی سرا روت کاں بلے میں چاگرد لادین نہیں بعض مردم ہمیں سرپت بھی کسی ماہم ہمیں لوٹ ہوتا کہ شراب ای رنگا کے بہا بے گی ای رنگا بہا مبیت پرچہ کہ اشیے میں چاگرد سرا منفی اثرات کا پگایا شر انسان کا پگانے ہمیں لوٹ رگا گوادر زرمبش تے اما لوٹانی تا ہوارنگوں اسی اچھے مراد ہینے کہ ماوتی چاگردہ مذہبی میں چاگرد مذہب نیمگا روگان بلے پدا ہم اما کے فورس استان کے لوٹاں کے چاگرد مذہب نیمگا مرو تھے آئین جند سر اللہ تی ذمہ واری استان آوتی ذمہ واری ہم پیلو بکنا جی وجہ جی میں نتور وجہ منا چنے شما دیگه سوالی هم استگونده که موادی که زرم بشه ایشیه نکات چاره گوڑا مگنده میسنگ پرسن سانی سرا میسنگ پرسنن اوورال گا پستے بلے پدا اسپیشلی لاتی نام کے ریکمنڈ کنک بیتگا کہ خاص طور پر اے نام آیا ایشی شما چون کندے وحدی کے بلوچستان تا ہزارانی کچا مطلبگار ہیں پدا اسپیشلی دو سے نام دے اگ بھی شما ایشی چون گندے منی حیالا بچر ماں کے چھو یک احوال کاری بستارا گوادر زرمبش تے رندگیری کا نگا آیا مدام آئی حال وابران گوشدار گیا نگاپان گوشدار گیا یک چیزی ای بیتا بچر یک ای زرمبشت کے پادت کا بندہ تا گوادر مردمانی زرمبشت بیتا اسی ہم یک پوشدری ہستے ہیں پرچہ کہ تو اما دمگ مردمہ کی منظم کت کنے اما یا کہ یک جا کت کنے تو یبری اما مردمانی جندے گپا جانے وطی گپا جانا گوادر تا اما مردم کی بیگوا کنک بیتگاں گوادر لاتے ورنہ پیشا ای مردمہ اما ورنہ ہنی لوٹ کتا کہ ای مردم شما گپتگاں گوادر جندے چار پنچ ورنہ بیتگاں کیا پاکستانی لشکرہ گپتگاں اور اندہ پزور بیگوا کتگاں امائنی درا کنگو امائنی یلا دے گے لوٹ کنک بیتا او آئینی تا چیزیں مردم ہمیں درمیانہ یلا کنک بیتا سی ٹی ڈیا کیچا کسے ہمیں ٹاپار جاتا کہ یہ مردم میں گپتگاں کے یک روشی تا شاوتی کمک داتا بیتا نہیں اسی منی علا بنیادہ ہمیں لوٹ دیمات کا بلے ما چو ہمیں گندگائیں کہ ای واقعی تیو کا گوادرے اما کے بیگوائی مردم استا ہمیں نوک کی کسے بیگوا بیتگا ہمائنی نام گرک بے گئیں یہ نمگا باید مولانا ہدایت الرحمن او گوادر اما کے زرمبشت مردم استا باید کمو کی بیجیڑا پر یک پرچہ کہ یک مردمی ہم اگا بیگواہیں منی آلا یک بلائیں جیڑا سکی مزنی جیڑے آدھے کے دعائیں جیڑا یکنی میں گی اما یکی مردمی کے گارو بیگوا بھی بعد آئی پد جنک بھی دنیا تہا کہ اما راج استان آئینی برائی وڑے قانون استان رابند استان دود استان کہ میں مردمانی تہا یک مردمی اگار بھی میں دنیا یا پیشکونڈی وطی اما یکی مردم درگی جو کاری مردم بائدشن کے کم کی عبارہ مولانا ہدایت الرحمن بیچیڑی مولانا ہدایت الرحمن گوادر عقد و تحریک چونہا کہ آئیے لیڈرشپ مولانا ہدایت الرحمن نے گرائیں بلے درائیں مردم ای مومنٹ تا ای زرمبشت تا گوننگم واجہ حسین وادے لائیں دیکھ واجہ استان درائیں مردم ای بارہ کم کی باید بیجیڑا چونہ یک مزنی لوٹی پر مزانے کی ایشی پوچھتا کہ اما طاقت اما واق کے موجود ہیں میں نودر برانی چوروچہ زارشانی کتا دو ورنہ کی گرگ بیتا آئیے یلا دنتے بلے وطی کے آئیے اما انائی ہستیں آئیے ای وڑا تیدیما سرنڈر نہ کہاں کہ تو لوٹ کتا منتی مردمہ یلا دیں یلا دے گا یلا دنتے ظاہر ہے مردمہ اچنا کتا بلے آوتی اما انایا پروش دے گا نیلی ادا کے ای لاتی ڈیمانڈ ہستاں ای وادی کے ڈیمانڈ آنیشاں کے کمتر کو تگا منی علم مولانا ہم چاہیے ڈیمانڈا پوشتا کنزتا بلے آئی اما کے گوادرے نودر اما کے ورنہ بیگوا بیتگا اما یعنی نام داتگی بیتگی وطی لوٹانی تا آیانی بارہ کمو کی پیشرفت بیتا گیشتریں ورنہ ڈنہ آرک بیتگا چیزی پولیس سے دستائیں امی حوالے آئینی کی نوکتریں لوٹ دیمات کا چار کے اما بنوکی لوٹن تے اور سکے ہیں میں لوٹن بلوچستان ہے بچر بالچ قادر جانا ہم ایباروا گپ چکے گجو جنک بیگیں بلوچستان ہے زہرا ما اروادی کے مڈیانی نامہ گرے موشن کے بلوچ مڈی بلوچ سرزمین چیرہ بازی مڈی ہے درائیں مڈی آثر بیت کنا ریکو ڈیک سینڈیک ای درائیں کٹت کنا آدھے کی چیز کٹت کنا بلے منیالا دریا دندیرہ تی گورا برجا مانی دنیا تا ما یہ گندگائیں کہ بازیں ڈی استان شما درا سرپدے کیا ہوتا
और नगवारी तो आप आईनी बुरा नहीं इसने बल्कि हमें दरिया आपा वशकन को बरगाए माँ हम हमें दरिया आपा वशकन को बरगाए वो बाज मर्दों हमें गुशा यक ईरान था यक प्रोजेक्ट जोड़ कनक भी था कि आने मगा रोकाली बेगे म दरिया पाइपलाइन कने हमें आपा भरे आदगे नेमगा इसे वश कने अमोद मर्दों देख परच के मजने मजने शहर आबाद बीतगा और जमीना आपे लेवल जाल रवाने और पर वाद बेगाने मैं गुरा एक दरिया मौजूद है ये मैं वास्ता एक मजने मट्टी वही के दरिया मैं गुरा मौजूद है ये दरिया या मारा चार आदगे मड्डियां गीश्तर दाता मैं माई गी के ये कुशक बे गए ये एक मजने मैं वास्ता मड्डी एक मजने इनकम मजने जर्रे पर मारा जोड़ भी थे इसी एक डिमांड है कि आय बुनुकी डिमांड नहीं तो का गोनिंग गुदूमी डिमांड बॉर्डर ट्रेड डिमांड है कि क्या आई वास्ता रापच कनक विधि एक डिमांड है इसी कि कोस्ट गार्ड अमा के गिफ्तगम गाड़ी गिफ्तगा लॉन्च गिफ्तगा इशा यला बेदंती और दिगे एक अहम डिमांडी के आ मौलाना हिदायतुर रहमान ग्वादर अकदोत जुम्बिश से लूटानी लड़े तो तहा गोनिंगो चार अहम डिमांड इशानी बारगा ग्वादर अकदो मा के ग्वादर जुम्बिश थे आई मर्दम गुशें ई चार नशो में बेमन ने चारू में इशिं के हम चेक पोस्ट के अर्जागे अस्ता पीशा मतलब गुशें के अंचुश पीसर तेरा एदा गप बेगात के नी ग्वादर जुम्बिश्त बलूचिस्तान जुम्बिश्त नी मगर होगाएं वो ये बाज वशिंग अपी के नी एक गामी धीमा जुंजता जी ग्वादरे चेक पोस्टानी गप बीता के ग्वादरे के हमें जिले ग्वादरे असते इदा चेक पोस्ट अर्जाई असता ऐशा के दीर बकने मरूची गुशगा के कुरान है कि अमा जागा शुमा के चेक पोस्ट जतगा गीशी चेक पोस्ट अमा चेक पोस्ट दीर बकने वो आबादियां चेक पोस्ट दार बकने ये अहम मुतालबा होगा ये मुतालबा इदा ग्वादरे के अमा गुज्जो जीड़ा ये मनियला बलूच मड्डी जीड़ा बलूच जिरा ही गोजो जनक बेगाए वो हमें बड़ा चेक पोस्ट के ग्वादरा ची दरब्या आद के नेमगा हम मर्दम हमें लोटा कुत कना वाउदा हम मर्दम एक रिलीफ रसी जी मिनतवार अंचुके काजी साहब गप्पा के हनु चुना एक बैनर के अंदर का सोशल मीडिया के अमा पीशी के बैनर के बिता ग्वादर को हक दो नु बलूचिस्तान को हक दो माँ गेंदे के ये हर जीड़े के ग्वादरे गाय के उधर जीड़ा हस्ता हमें सर्दियों में जीड़ा बलूचिस्तान था हम हस्ता अगर बेरोजगारी भी या के हक जनी भी या के मर्दमानी बेगुआ कनक भी गुड़ा संगत कमाल बलूचा को जोस्तशिं के शुमा ई सरपद नबे के ई के तहरीकी ई के जुरम्बिशी के बुंगीज बिता आया ओवरऑल बलूचिस्तान है बाबता गप जनक डूटी जी شما توار کم بو آخری تا چی گوشه گئے تھے जी मैं गुशगा था कि इस जुरम्बिश के ग्वादरे नाम देख भी था तनी वादी ताना मारा ई गंदगात का के इशिये अमा बैनर हैं आ बदल बिता चुशी स्टेटमेंट टी चीजें में दे मनवस्ता कि इशे ओवरऑल बलूचिस्तान है जेडे यानी सरा जुरम्बिश आएगा गप जनेगा शुमा इस सरपद नबे के ई वाहदे के सर्जमे बलूचिस्तान है के हर छोड़ी जेडा आस्ता हमा खत्म करने की डिमांड भी वो बलूचिस्तान नाम सर तहरीक देमा बुरो چرے جوانی چیزی جوانی عملی کہ بلوچستان نام سر تحریک دے مرو جوانی عملی بلے اچھا یہ ساری ہے کہ ہمیں گپ کرنے گی کہ ہمیں تحریک اچھ گوادرہ شروع ہوتا ہمیں تحریک اسرا نگاہ ایر پہ کنن کہ تحریک ہما کے مقصد ڈیمانڈاں اچھے ہیں چونکہ پچر نو ای گو بلوچا بندو کیونکہ بلوچ اشرا چکا اندازہ دیشا دیما با کجام جگہ کی گپ کنتی ہوتی گپ پانزوری من چھوڑ چیزیں مثال دیں بالفرض بلیدہ کستے ریاستی جبر بیتے رامیز سرا رامیز مخلوق در کہتے ادھر روتے آکستے ہما ہوتی ڈیمانڈاں پورا کرنتے اچھا پت کستے ہوشابہ ہمیں رولے عمل ریاستی جبر کے بیتے آدھا کستے مخلوق در کہتے روان نندم پروٹیسٹ کرنا یہ مسئلہ کستے درائیں بلوچستان ہے گی گوادر مسئلہ ہم ٹوٹل بلوچستان مسئلہ گوادر کستے ریاستی جبر ہم کستے بلوچ ڈگارے بلوچستان ماہمی سرپت بن کہ یہ تحریک کہ مولانا شروع کرتا یا ہما مخلوق شروع کرتا بچر یہ گپ تنی اختی تانکہ چو آوار سوارے مولانا ہمیشہ رہا کہ چونکہ سوشل میڈیا ہے یا میڈیا ہے دیما یا ہما دا کستے اہم میں نام ہے ظاہر آدیم ترہ بوتا آدھا مخلوق کستے اما تحریک کارا گون آوار چلائنے گا بوتا گا مولانا ہم گون بوتا مولانا مرچائی نامی
بلے چونکہ قاضی اگو کہ ای تحریک صرف یک فرد